کر گزارش یت کس مینجمنٹ اس ایڈمنسٹریشن اس اگر تو یت کا نفر چون تھاون یوس تہ خاتون اندر اچ مینس بنیاد اس پر تیم چوب جیل کھم ب باقی چیز اس کی سورٹ ب سزا اس سورٹ ب مگر تو ان کو وہاں سے بھگا دے تہ کیا جی یت چھ اخ قبر صحیح چھا گنا کیا تو زو ماجو بینو من چھ آج تائیں قبرستان کا چمت مگر عرض کر ب یہ کات بوجو تہ ون جندو کنو تکیازی سانی عقید گژھ سارنی پائے آسن استان سری مان استان گژھن تھی جائز مان تھی یت کی نا استان گژھن تھی جائز مان مگر استانس پہ یم کی کام گھن تم کامین متعلق مے گزارش تہ البتہ یہ بہت دیو بندس ویو بندس سندس بنیاد پہ ونان کی نہ کانسی جماعتس ومایتس تو اہل حدیث سندس بنیاد پہ یم بنیادی پن مسائل اس کیا کانسی سندس مسلس ان پھلائی ون تو پھلائی نہ ون ون اہل اعتقاد تو آج کشیر مز بریلوی ون استانس شوبہ نہ طواف کی طواف دنیا مز اکس جائے سو کت گو نہ یہ ون بڑ پہ توتہ روز تو یاد یہ سید موسیٰ دیوانی رحمت اللہ علیہ سند دل تہ گژھ خوش ات اس تہ نفر طواف کر تس بریلوی ہند امام اعلی حضرت تہ منع تو حرام لکھن یعنی طواف ہسا دنیا مز حضرت تھی تھو یاد کت نہ بڑ پہ ونو طواف کس نیتس اگر کانہ تہ یت اند نچ اس نے بہت بڑا گناہ کیا اخ دویم قبر پہ موم بتیا مشک تو زال بالکل منع بریلوی علمات کران کس چیز گئی تریم اہم مسئلہ اس تہ بکار لگ اور یون تو پان دن دارت سجد کرن ات سجدس قسم اخ قسم گو سجد عبادت سہ کم شبن بڑ ونو نہ یل یاد تھو تیل ون ہو سہ کم شبن اگر سجد عبادت تمس بغیر کانس نفرن کن تہ جائے کور سہ سپدو مشرق سہ تم کور شرک اخ اگر سجد تعظیمی دویم قسم یہ اس حضورن ہند امت برون برون جائز مگر ام پت رود نہ یت امتس مز یہ جائز کی یعنی نبیس تہ ہو سجد کرت ولیس تہ ہو سجد کرت عرض کر بہ یہ تھو کات مین یاد اس تہ یت سجد ترائے یہ ہن تھو یاد کہ اس نے اگر سجد عبادت کر کے کیا تو وہ مشرک ہوا اگر سجد تعظیمی کر کے کیا تو اس نے حرام کام کیا یعنی نہ سجد ہت پہ جائز نہ یت پہ ون دپو تھی نہ تیل کت پہ بہن امام اعظم یا امام اہل سنت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماؤن تم دپن انسان گھس نہ قبرستانس ولی کاملس استانس نش رکوچ حالت بناون کی یعنی اتنا بھی چکنا جائز نہیں یل نہ یوت چکن جائز آس سجد چھن کتھے ام پت رود ژور مسل اس استانس من گھن سہ گو اگر تہر آس اگر کان چیز بگراون آس سہ گھس تتھے پہ بگراون کہ سہ گھس نہ سہ ریزک لت مز یون گھن اگر کھون آس تیتھے گھس بناون یوتا اخ انسان ات رٹت ہیک تو کھیت ہیک اگر زیادہ گو تو یہ گناہ سر ہمارے چڑے گا اہم بیاہ کا خاتون ہند اوت اندر اچن یہ قطعی منع ہے ان کا وہاں تک آنا جائز نہیں یوتا یون جائز اندر اسنس چھن اجازت تھی بگر گزارش یت کس مینجمنٹ اس ایڈمنسٹریشن اس اگر تو یت کا نفر چون تھاون یس تہ خاتون اندر اچ مینس بنیاد اس پر تم چوب جیل کھم ب باقی چیز اس کی سورٹ ب سزا اس سورٹ ب مگر تو ان کو وہاں سے بھگا دے تکیازی یہ چھ اخ قبر صحیح چھا گنا کیا تو زو ماجو بینو من چھ آج تائیں قبرستان کا چمت تھی چھو کتھی کران مرت نسا مرت نہ زندہ زندہ مرت چھ اچان ہر کان زندہ چھ چمت دپو تیل بنیو مسل یل نہ تمس تات قبرستانس من جائز گژھن یت پنن مول یت پنن موج یت پنن بینی یت پنن بوئے یت پنن پیتر یت پنن مام یت پنن نچی تیل کس پن گو تمس اجازت سید موسیٰ کرمانی یا سید موسیٰ دیوانی رحمت اللہ علیہ سندس استانس مز اسنس مے کور عرض استان گژھن چھ
Ada bari vanyu At karna qayamat ke subah tai ka inkar me chu tagan her pet bon tai temis pat asal point safai ti karai her pet bon ka magar yit point ot yun chu timai tarikai kar cha apnavi yima shariatan te rasul akram sallallahu alaihi wasallam cheshnami batha umed inshallah toy kariu az bad yiman kathan pet amal wan rood masla nahas os agar otan yimau asma ashu kaan nahas yet chu melan ke sunafar anyun te menish main kaam gai temis Not casting a cell point, hair per bontai, Cersei, Bowen Temis Patisha Divan Kenna, Bowen Temis Pat Acha Mialan Kenna, Magar, Kentarich, Asmus Tim Timna, Joyous Chicken, Yimna Sahi Chicken, Timan Chisan Chuzuri, Rog Tom, Karan, Bushus Barmala, Tundis Atoy and To, you are Yamatento, Toychun Bat Kodaike, Alatala Churizuk Sosan Wall, Temit Pernba Astain Paulus, Supal Mayeti Yorti, Magar Yoskatas, Sagar Dankeki Chor Pivani, Swan Chun. مقدبہ فکر یہ وننے کہ استانس کریو تواب سانس مقدبہ فکرس میں چھئی نہیں استانس کریو سجدہ سانس مقدبہ فکرس میں چھئی نہیں اندر گنزالی عموم بیت مشکت سانس یت میں چھئی نہیں کہ ات کریو ام حالت خدا زانت منگوس یہ چیزیں ہمارے مسلک ہمارے مقدبہ فکر میں نہیں ہے اہل سنت چھ امام مز واریا بیزار بکر گزارش تو سارے نہیں تو چھو اس پانی ہمدر تو چھو اس پانی بھائی ات اگر تو یو با ادب روزو کھڑا کھڑا گژھت ونہس اے سید موسیٰ دیوانی رحمت اللہ علیہ مے چھ چن یست پاس یتی واتتی تتتی آج تہ کرجم دستگیری تتتی کرجم دستگیری یتی کرجم مشکلاتن حل تتتی کرجم مشکلاتن حل اخ اگر تو کان نفر یتی انکار کری بو سنبھالن یتی اخ بجتن یتی اس پڑو اک بجی شا مین کام گژھ سنبھالن مگر اگر کان کا تیس آس یس نہ اس تہ جائز مانن ونہس بہ کت ان سو کتاب تہ پت ان بہ سہ مسلہ اس بہ تہ ونو نہ حض یہ کام جائز بہ تا امید انشاء اللہ نہ بڑ پہ ون ساری اس عرض کر تہس خدمت مز کورین ہند آواز سان پرن چھن جائز کی کورین ہند تھی یت کن حتا کہ اگر سوشل میڈیا کے حوالہ تہ کور کن تائہ آعت پڑھن باقی تقریر کرن یا باقی چیز کرن ات چھن شریعتس اندر اجازت یت پہ زن حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ یم فرماون بوسس قران پرن کیا اس پرن یہ بوس آنگنس مز رسول خداین صلی اللہ علیہ وسلم اندر چاو رسول اللہ ات وچھن زد ود یہ قران بند ات ونس عائشہ تھوڑا پڑھو لوتے لوتے آرام سان حضرت کیا جی دبنس چانہ قران پرنچ آواز چھ نبر نیرا حضرت قران پرن تو ات کیا آواز سی معاملہ دبن قران خاتون ہند یتیا تھد پرنس تہ چھن اجازت ون کت روز مز رات ہن ون کت رود مہراجس برو برو گاڑ پکن تو ون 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 کت رود خاتون ہند رات راتس مز رات مز گون یت نران پرنس بڑی اجازت آس تت کت اوے کر بہ سوشل میڈیا کے حوالہ تہس خدمت مز عرض اگر کان موج بینی بالغ گمس سہ گھس نا سوشل میڈیا پن شکل ہت کھارن آواز ہت کھارن ات شریعتن منع کورمت ات شریعتن ممانیت کورمت امی موجوب کور مے عرض یل تمس آواز نبر تراونی اجازت ون حس یوت کت پٹ آس اجازت یور انس کت پٹ آس اجازت اوائی چھ منع کرن امام اہل سنت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی علیہ رحمہ دپن خاتونن ہن چھن کتن اجازت قبرستان گسنس خاتونن ہن چھن کتن اجازت استانس نزدیک گسنس وین روج مرد اس شبیا طواف کرن بڑ پہ ونیو طواف کت چھ بڑ پہ ونیو بس مکلو مسلے اس یہ خدا مانن نہ اس خدا سند ٹوٹ مان خدا سند بند مان امی خدا سند بند مانت ام عبادت کرم یہ خدا ٹوٹ یہ کر اس دستگیری یت وت تو تت مے مر مے باسان بے ادبی ان کلماتن کرن تمام ونکن سی پنہ لوچہ گنڈت گانڈ یہ سن اہل سنت ول جماعت یہ ہچن مکتب بریلوی اس ونان ہسا گئی بریلوی ونو وی بریلوی یس من سجدہ جائز تو تہ کرو کتھ اہن سجدہ جائز مگر کمس
تیمز بغیر نہ کانسی بریلوین من شاون ایت طواف کرنس اجازت اہن طواف چھو مگر کا خانہ کعبس بکر گزارش یم یم چیز ایت کرن جائز چھن کی تم کریو تو از بادی بند تکیاز الٹ گسن اس ثواب بجائے گناہ نہ لگسن کی البتہ نیرن نتیس کا موج نزی تس ماج کا مفتی تو مولوی یس اس یوت ینس انکار ہے زیون یوت میں تو ناک گس پھسن مین کام گئی پسو سنبھالو تکیاز انسانس چھ شریعتس پہ نظر احادیثن پہ نظر اس چھ پان ون متاجدارن بخاری کے حوالہ مے کریو تو قبرستان گسن بند حضرت ون دپن ون چھن تو بند کی بو بوز پس سبحان اللہ بڑ پائیں فزورو ہا ون جو قبرستانن ہن زیارت کرنی گسن میرے نبی نے فرمایا ہے صلی اللہ علیہ وسلم مگر یت پوائنٹ آتی کارون تو پاکون چھو تتھے پوائنٹ کروا نہ بڑ پائیں ونو اک لٹ ونو انشاء اللہ مے گژھ دل مطمئن مے باسن کیا گئی ناراضی ناو ریش ویش آسن گمت تمن تہ کر بہ گزارش ناراض چھن گژھن کی دین چھ دین اسلام چھ اسلام ات ہیکن نہ اڑہن اکن گچھت نہ اڑہن یکن گچھت ہاں ریشی صاحبانن تہ چھ مین گزارش پلو اجن چٹا ہے تراو سچ سچ وہ ربی چا گچھی ہو تراو سچ سچ جی ربی چا گچھی ہو اڑن پلو رٹ توڑ لب چے کن تان چھ آسن وتھ می تر یم تہ گیا ریش یہ تہ گو آستان ات گژھ ادب تہ احترام آسن ات گژھ ادبن تہ احترامن تشریف تھاون اگر کانس نیاز ون دل تراون تہ اگر نہ ترائے تو دیو نہ تمس تیل زیارت کرن تو دیو نہ تمس تیل اچھ یہ زیارت شریف خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ تو اگر نفر چاو کھل تو تمس چھن تیل اندر اچن بچارس کی تت گژھن ضروری گور چاند وند پھول آس امو خاطر چھن یم ولی ہاں نیاز چھ سون حق اس ہکو غریب قربان ہن خاطر نیاز ترائے اللہ تعالی تھنو تہ تہ سلامت اچھ تہ سلامت یہ ہے چھ ہشناون آل جموں کشمیر تحریک ساؤت الاولیاء تلا میان کن چھو باقودا یوس یوس ناراض گو ستل اتھود کہیں نا تیل چھ یوس یوس راز گو ستل اتھود یہ ہے چھو اللہ یہ چھو شود اسلام شود دین یہ ہے تعلیم چھ دیوان تحریک ساؤت الاولیاء جموں کشمیر خدایا از دو لدن دادن شفا از مرض دارن